خىتاي دائىرىلىرى دىنىي ئېتىقادقا قارشى جەڭ ئېلان قىلغان يېقىنقى 3 يىلدا شەرقىي تۈركىستاندىكى مەسچىتلەرنىڭ كۆپىنچىسىنى چېقىش ۋە يوق قىلىش بىلەن قانائەت قىلماستىن، ئۇنىڭ ئورنىغا ئېتىقاد ئەھلىنىڭ ئۈستۈنلەپ غۇرۇرىغا تېگىدىغان ئىشلارنى قىلغان ياكى مۇلازىمەت ئورۇنلىرىنى تەسىس قىلغان. ئىگىلىنىشىچە، ئاتۇشنىڭ سۇنتاغ يېزىسىدىكى تۆكۈل مەسچىت تۆۋەنگە چۈشكەن كادىرلارنىڭ ئېھتىياجى ئۈچۈنلا ئوبورنىغا ئۆزگەرتىلگەن. مەلۇم بولۇشىچە، ئاتۇش شەھەر ئىچىدىن 3 كىلومېتىرچە ئۇزاقلىقتىكى بۇ مەسچىتنىڭ ئوبورنىغا ئايلاندۇرۇش قۇرۇلۇشى بۇنىڭدىن 2 يىل بۇرۇن مەلۇم بىر خىتاي قۇرۇلۇش شىركىتى تەرىپىدىن ئېلىپ بېرىلغان. ئامېرىكىدىكى كلېمونت مېكىنا ئىنستىتۇتىنىڭ پروفېسسورى، گېرمان مارشال فوندىنىڭ تەتقىقاتچىسى پېي مىنشىن ماقالە ئېلان قىلىپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىن چىقىش ئىستراتېگىيىسىگە ئېھتىياجى بارلىقى، ئۇنىڭ بارلىق ئۇيغۇرلارنى قويۇپ بېرىپ، ئۇلارنىڭ ھەر بىرىگە 14 مىڭ دوللاردىن جەمئىي 14 مىليارد دوللار تۆلەم تۆلىشىنى تەۋسىيە قىلدى. ئۇ خىتاي شەرقىي تۈركىستاندىن چىقىش ئىستراتېگىيىسىگە ئېھتىياجلىق ماۋزۇلۇق ماقالىسىدە، بېيجىڭنىڭ شەرقىي تۈركىستاندا ئاقمايدىغان ھازىرقى سىياسىتىدىن ئىلگىرى-كېيىن بولۇپ ۋاز كېچىشىگە ئېھتىياجى چۈشىدىغانلىقىنى تەكىتلىگەن. ئۇنىڭ ئىلگىرى سۈرۈشىچە، بېيجىڭنىڭ يۈزىنى ساقلاپ قېلىشىنىڭ يولى تۇتقۇندىكى بارلىق ئۇيغۇرلارنى قويۇپ بېرىش، ئۇلارنىڭ ھەر بىرىگە 14 300 دوللاردىن تۆلەم تۆلەپ، تۇرمۇشىنى رەتكە سېلىۋېلىشىغا ياردەم قىلىش ئىكەن. ئۇ بۇ پۇل زىيانكەشلىككە ئۇچرىغۇچىلارنىڭ مەنىۋى زىيىنىنى تولدۇرالمىسىمۇ، لېكىن بۇنىڭ توغرا يۆنىلىشكە قاراپ بېسىلغان قەدەم ئىكەنلىكىنى بىلدۈرگەن. ئۇنىڭ تەكىتلىشىچە، خىتاي ھۆكۈمىتى يەنە ئۇيغۇرلارغا ئۇزۇن مەزگىللىك مالىيە تەرەققىيات ياردىمى بېرىشى، شەرقىي تۈركىستاننىڭ تەبىئىي بايلىقىدىن تەڭ بەھرىمەن بولۇشى، ئىلھام توختىنى قويۇپ بېرىشى، ئۇيغۇرلارنىڭ ھۆكۈمەتتىكى ئورنىنى كۈچەيتىشى، ئۇيغۇرلارنىڭ مەدەنىيىتىگە ھۆرمەت قىلىشى، خىتاي كۆچمەنلىرىنى توختىتىشى كېرەك ئىكەن. ئامېرىكا ئاۋازى تورىنىڭ خەۋەر قىلىشىچە، ئامېرىكا دۆلەت ئىشلىرى كاتىپى پومپېئو پراگادىكى چېخ پارلامېنتىدا قىلغان سۆزىدە، خىتاينىڭ مىليونلىغان ئۇيغۇرنى جازا لاگېرىغا سولاپ زىيانكەشلىك قىلىشى 21-ئەسىردىكى بىر قارا داغ، دېدى. پومپېئو سۆزىدە ئوتتۇرا ۋە شەرقىي ياۋروپادىكى تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەرنىڭ تەسلىكتە ئېرىشكەن ئەركىنلىكىنى قوغداش ئۈچۈن رۇسىيە ۋە خىتاي قاتارلىق مۇستەبىت دۆلەتلەرنىڭ تەھدىتىگە باتۇرلۇق بىلەن تاقابىل تۇرۇشى كېرەكلىكىنى، خىتاينىڭ رۇسىيەگە قارىغاندا تېخىمۇ چوڭ تەھدىت پەيدا قىلىدىغانلىقىنى تەكىتلىدى. پومپېئو خىتاينىڭ تەھدىتى ھەققىدە توختىلىپ مۇنداق دېدى: خىتاي تانكا ۋە مىلتىق ئىشلىتىشنىڭ ئورنىغا ئىقتىسادىي كۈچىنى ئىشلىتىدۇ. بۇ سوۋېت ئىتتىپاقى بىلەن تۈپتىن ئوخشىمايدۇ. بۇ سەۋەبتىن خىتايغا تاقابىل تۇرۇشىمىز تېخىمۇ تەس. ئۇ يەنە خىتايدا ئوتتۇرىغا چىققان ۋۇخەن ۋىرۇسى ھەققىدە توختىلىپ، بۇنىڭ يەر شارى خاراكتېرلىك مەسىلىگە ئايلىنىپ، دۇنياغا زور زىيان ئېلىپ كەلگەنلىكىنى تەكىتلىدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئو ۋارشاۋادا پولشا دۆلەت مۇداپىئە مىنىستىرى بلاسزاك بىلەن كۆرۈشۈپ، دۆلىتىنىڭ پولشادىكى ئەسكەرلىرىنى كۆپەيتىش توغرىسىدا كېلىشىم ئىمزالىدى. ئامېرىكىنىڭ پولشادىكى ھەربىي مەۋجۇتلۇقىنى ئاشۇرۇشنى كۆزدە تۇتقان بۇ كېلىشىم پايتەخت ۋارشاۋادا پولشا دۆلەت مۇداپىئە مىنىستىرى مارىيۇس بلاسزاك ۋە ئامېرىكا دۆلەت ئىشلىرى كاتىپى مايك پومپېئو تەرىپىدىن ئىمزالاندى. كېلىشىمگە ئاساسەن، گېرمانىيەدىن چېكىنمەكچى بولغان بىر قىسىم ئامېرىكا ئەسكەرلىرى كېلەر يىلدىن باشلاپ پولشاغا ئورۇنلاشتۇرۇلىدۇ. پولشاغا ھازىرقى 4500 ئامېرىكا ئەسكىرىدىن باشقا يەنە 1000 ئەسكەر ئەۋەتىشنى پىلانلىغان كېلىشىم يەنە ئامېرىكىنى پولشانىڭ ھەربىي ئەسلىھەلىرىنى زىيارەت قىلىش ۋە ھازىرقى ئەسلىھەلىرىنى زامانىۋىلاشتۇرۇش ئىمكانىيىتىگە ئىگە قىلىدۇ. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقى ئالدىنقى ئايدا تەخمىنەن 12 مىڭ ئامېرىكىلىق ھەربىي خادىمنى گېرمانىيەدىن چېكىندۈرىدىغانلىقىنى ئېلان قىلغانىدى. سومالىنىڭ پايتەختى موگادىشودىكى بىر مېھمانخانىغا قىلىنغان بومبا ۋە قوراللىق ھۇجۇمدا 17 ئادەم قازا قىلدى، كەم دېگەندە 30 ئادەم يارىلاندى. خەۋەر قىلىنىشىچە، پايتەختتىكى لىدو دېڭىز ساھىلىغا جايلاشقان مېھمانخانىدا بومبا قاچىلانغان ماشىنا بىلەن ئۆزىنى قوشۇپ ھۇجۇم قىلىش ۋەقەسى يۈز بەرگەن. ئارقىدىن توقۇنۇش چىققان. ھۇجۇمدا 17 ئادەم قازا قىلغان، كەم دېگەندە 30 ئادەم يارىلانغان. بىخەتەرلىك قىسىملىرى نەق مەيدانغا ئەۋەتىلگەن بولۇپ، ئىزدەش ۋە قۇتقۇزۇش خىزمىتىدە 200دىن ئارتۇق ئادەم قۇتقۇزۇۋېلىنغان. تېررورلۇق تەشكىلاتى ئەش-شاباب بۇ ھۇجۇمنىڭ جاۋابكارلىقىنى ئۈستىگە ئالدى.